يعطيك العافية صبايا وشباب، كيفكن؟ إن شاء الله الجميع يكون بخير. نحن بعدنا بدرس الفونكسيون راسيونيل، تحديدا بالإكزرسيس 2. بهيدا الإكزرسيس بيعطيني فونكسيون f définie على الانترفال moins l'infini 1 union 1 plus l'infini par f de x égale x2 moins 3x plus 3 sur x moins 1. بيقول لي C هو الكورب ريبريزنتاتيف للفونكسيون f. بيطلب مني بأول بارتي calculer limite de f de x lorsque x tend vers 1 avec x plus petit que 1 ou limite de f de x lorsque x tend vers 1 et x est plus grand que 1. En déduire une asymptote DAC. يعني بداية أنا معي fonction f définie على الانترفال اللي هو moins l'infini 1 plus l'infini. بيطلب مني الليميت au borne de 1. أول ليميت هو ليميت لل f de x lorsque x tend vers 1 avec x plus petit que 1. هيدا الليميت هو الليميت لل f de x lorsque x tend vers 1 moins. إذا x plus petit que 1 معناتها x tend vers 1 moins. حتى نجيب هيدا الليميت بحط محل ال x1 بالاكسبريسيون تبعيت ال f de x بيطلع c égale 1 sur 0. تحديدا هيدي الزيرو هي 0 moins. ليه 0 moins؟ لأن إذا x plus petit que 1 معناتها ال x moins 1 نيجاتيف. x moins 1 négatif ou tend vers 0 يعني هيدي الزيرو هي 0 moins. Nombre sur 0 infini ou plus par moins c'est égal moins, alors c'est moins l'infini. De même aussi, limite la f de x lorsque x tend vers 1 et x est plus grand que 1 هو limite la x2 moins 3x plus 3 على x moins 1. On met à la place de x1 بيطلع النوميراتور égal 1 والدينوميناتور égal 0. بما انه ال x plus grand que 1 معناتها ال x moins 1 positif alors x moins 1 tend vers 0 plus. بصير عندي 1 sur 0 infini ou plus par plus donc c'est égal plus l'infini. Comme limite la f de x lorsque x tend vers 1 égale infini هيدا بيعني الدروات d'équation x égale 1 هو بسمي لي اياها d هو asymptote vertical. ننتقل على تاني بارتي. بتاني بارتي بيطلب مني ليميت لل f de x بالموال لانفيني وبالبلوس لانفيني. بعدين بدي برهن الدروات d اللي عندها ايكواسيون y égale x moins 2 هي asymptote oblique. بداية حتى نجيب الليميت لل f de x بما انه ال f de x هي عبارة عن فونكسيون راسيونيل وانا عم جيب الليميت بالانفيني، باخد المونوم اللي عنده اعلى ديجري بالنيوميراتور وبالدينوميناتور وبعمل سامبليفيكاسيون. دائما بس كون عم جيب ليميت لفونكسيون راسيونيل بالانفيني هيك بشتغل، يعني باخد المونوم اللي عنده اعلى ديجري بالنيوميراتور وبالدينوميناتور بعمل سامبليفيكاسيون وبجيب الليميت. حتى اعمل سامبليفيكاسيون x2 على x بتطلع x، يعني بيطلع هيدا الليميت سي ايجال ليميت للx لورسك x tend vers moins l'infini donc c'est égal moins l'infini. De même limite لل f de x lorsque x tend vers plus l'infini. حتى اجيب الليميت بالبلوس لانفيني باخد المونوم اللي عنده اعلى ديجري بالنيوميراتور والدينوميناتور وبعمل سامبليفيكاسيون بيطلع x2 على x c'est égal x donc cette limite égale limite لل x lorsque x tend vers plus l'infini c'est égal plus l'infini. بما انه الليميت بالانفيني عم يطلع عندي انفيني هون بقول انا انه عندي possibilité d'asymptote oblique. هو بالبارتي ب بيقول لي برهن الدروات d اللي عندها ايكواسيون y égale x moins 2 هي asymptote oblique. حتى برهن الدروات d انه هي asymptote oblique بدي برهن انه الدروات d عم تقرب من الكور بالانفيني. عم تقرب من الكور يعني لازم يكون الديفرنس بينه وبين الكور تقريبا égal 0 lorsque x tend vers plus l'infini. حتى شوف هيدا الديفرنس بجيب الليميت لل f de x moins y lorsque x tend vers l'infini. هيدا الليميت لازم يكون égal 0. Alors on cherche limite لل f de x moins y lorsque x tend vers l'infini. C'est égal بحط محل ال f de x الاكسبريسيون تبعت ال f de x وبحط محل ال y الاكسبريسيون en fonction de x. C'est-à-dire limite لل f de x moins y c'est égal limite لل x2 moins 3x plus 3 على x moins 1 اللي هي ال f de x moins x moins 2 اللي هي ال y. اكيد بجيب ميم دينوميناتور حتى اشوف هيدا الليميت بيطلع سي ايجال ليميت
للإكس 2 موان 3 إكس بلس 3 وبضرب فوق وتحت بإكس موان 1 بصير عندي إكس موان 2 فاكتور إكس موان 1 كلياتهم على إكس موان 1. بعمل ديفلوبمون لهيدا البرودوي بيطلع سي إيجال ليميت للإكس 2 موان 3 إكس بلس 3 موان إكس 2 موان إكس موان 2 إكس بلس 2. بشيل البارونتيز وبجمع الترم سومبلابل بيطلع سي إيجال ليميت lorsque x tend vers l'infini لل 1 sur x moins 1. Lorsque x tend vers l'infini x moins 1 tend vers l'infini بيطلع عندي nombre sur infini يعني 1 sur infini c'est égal 0. بما انه الليميت لل f de x moins y lorsque x tend vers l'infini égale 0 معناتها بالانفيني الفرق بين الكورب والدروات هو à peu près 0. يعني الكورب رح يكون كتير قريب من الدروات. يعني on dit la droite D d'équation y égale x moins 2 est une asymptote oblique AC. On passe à la partie 3. بيطلب مني بهيدي البارتي vérifier que f' de x égale x facteur x moins 2 sur x moins 1 au carré. C'est-à-dire il faut chercher f' de x. On a f de x est de la forme u sur v. La dérivée de f de x هي u' moins v' على v carré. Donc c'est égal. Le u' هي الدérivée le numérateur هي 2x moins 3. Alors c'est égal u', c'est-à-dire 2x moins 3 fois v fois x moins 1 moins le v' هي الدérivée le dénominateur c'est égal 1 fois u اللي هي x2 moins 3x plus 3 sur v carré اللي هي x moins 1 au carré. بعمل développement وبجمع الترم سومبلابل بيطلع عندي ال f' de x هي x2 moins 2x على x moins 1 au carré. هو بده اياني اكتبها بهيدا الشكل. Tout simplement on met x en facteur بيطلع c'est égal x facteur x moins 2 sur x moins 1 au carré. هيك انا بكون برهنت ال f' de x égal x facteur x moins 2 sur x moins 1 au carré. On passe à la partie 4. Dans cette partie, il demande de dresser le tableau de variation de f. Pour dresser le tableau de variation de f, il faut étudier le signe de f'. نحن عندنا ال x moins 1 au carré est toujours positif. Alors, comme x moins 1 au carré est toujours positif, alors f' de x garde le signe de x facteur x moins 2. بما انه ال x moins 1 au carré positif معناتها ال f' بتاخد نفس السين لل x facteur x moins 2. يعني انا حتى اعرف السين لل f' لازم اعرف السين لل x facteur x moins 2. هذا كيف بنعمل له étude de سين؟ هيدا بولينوم دو سكوند دوغري. حتى اعمل له étude de سين لازم جيب له الراسين. حتى اجيب الراسين حل الايكواسيون x facteur x moins 2 égale 0. x facteur x moins 2 égale 0 c'est équivalent à x égale 0 ou x égale 2. بما انه صرت بعرف عن الراسين لهيدا البولينوم معناتها صرت بعرف اعمل له étude de سين معناتها صرت بعرف انا اطلع السين للاف بريم معناتها صار فيني ارسم التابلو دو فارياسيون. بالتابلو دو فارياسيون عندي 3 لين. باول لين بحط الدومين ديفينيسيون اللي هي انترفال موان لانفيني بلس لانفيني وبدي شيل ال1. بتاني لين بحط السين للاف بريم. ان الاف بريم بتاخد السين للاكس فاكتور اكس موان 2 والاكس فاكتور اكس موان 2 سنول بور دو فالور اللي هن 0 و 2. بيناتهم بياخد السين اوبوزي ا وبراتهم بياخد ميم سينو كو ا. هيدا السين للاف بريم. من السين للاف بريم بعرف الفارياسيون للاف. الفارياسيون للاف يعني قيمة الاف كرواسونت وقيمة الاف ديكرواسونت. بالانترفال اللي بتكون فيه الديريفي بوزيتيف بتكون الاف كرواسونت وبالانترفال اللي بتكون فيه الديريفي نيجاتيف بتكون الاف ديكرواسونت. يعني باول انترفال الاف كرواسونت بالثاني الاف ديكرواسونت بهيدا الانترفال اوسي الاف ديكرواسونت وباخر انترفال الاف كرواسونت. حتى اكمل التابلو دو فارياسيون بحط الليميت اللي عندي او بون دو دومين ديفينيسيون. عندي الليميت بالموان لانفيني هو موان لانفيني جايبينه قبل. الليميت بالبلوس لانفيني هو بلوس لانفيني. الليميت بالان موان هو موان لانفيني وبالان بلوس هو بلوس لانفيني. هيدول الليميت كلهم طلعناهم نحن قبل. بيبقى علي حتى اكمل التابلو دو فارياسيون جيب الماكسيموم والمينيموم. الماكسيموم هو الاف دو 0 والمينيموم هو الاف لل 2.
alors on cherche f de 0. حتى اجيب ال f de 0 حط محل ال x 0 بالاكسبريسيون تبعت ال f وطلع الفالور نيميريك. alors c'est égal 0 au carré moins 3 fois 0 plus 3 sur 0 moins 1. تطلع alors c'est égal moins 3. alors le maximum لل f هو moins 3. de même حتى اجيب المينيموم on cherche f de 2 بنعوض ال x بال 2 بالاكسبريسيون تبعت ال f بيطلع c'est égal 2 au carré moins 3 fois 2 plus 3 sur 2 moins 1. c'est égal 1. alors le minimum لل f c'est égal 1. هيك نحن بنكون رسمنا التابلو de variation. on passe à la partie 5. بيقول لي tracer le droite grand D petit d et la courbe C. هيدول الدو دروات هن الاسيمتوت فيرتيكال والاسيمتوت اوبليك. حتى نرسم بداية نرسم ريبير. عندي الدروات دي عندها ايكواسيون x égale 1. c'est une droite verticale يعني parallèle على l'axe y', et passe par tous les points qui ont pour abscisse 1. يعني c'est la droite d'équation x égale 1. الدروات الثانية هي الدروات اوبليك d'équation y égale x moins 2. نحن حتى نرسم دروات اوبليك بطلع 2 بوان بارتيكولير موجودين هدول الدروات وبرسم الدروات. يعني باخد valeur للx وبطلع الفالور للy correspondant. c'est-à-dire pour x égale 0 par exemple on a y égale moins 2, et aussi pour x égale 2 on a y égale 2 moins 2 c'est égal 0. alors sur cette droite on a 2 points particuliers qui ont de coordonnées 0 moins 2 et 2 0. on met ces 2 points sur le repère. هيدول 2 points de coordonnées 0 moins 2 et de coordonnées 2 0. et puis on trace la droite D. بعد ما ارسم الاسيمتوت اللي هن الدروات d'équation x égale 1 والدروات d'équation y égale x moins 2 بنتقل حتى ارسم الكورب. حتى ارسم الكورب بروح على التابلو دو فارياسيون. بالتابلو دو فارياسيون عندي بوان بارتيكولير لازم احطهم اول شيء على الريبير اللي هن الماكسيموم والمينيموم. الماكسيموم دو كوردوني 0 moins 3 والمينيموم دو كوردوني 2 1. alors هيدا الماكسيموم دو كوردوني 0 moins 3 وهيدا المينيموم دو كوردوني 2 1. رسمت الاسيمتوت وحطيت البوان بارتيكولير. حتى ارسم الكورب ببلش اقرا التابلو دو فارياسيون de gauche à droite. عندي lorsque x tend vers moins l'infini f de x tend vers moins l'infini. يعني الكورب رح يبلش من moins l'infini moins l'infini. اكيد بالانفيني انفيني الكورب رح يكون قريب من الاسيمتوت اوبليك لان احنا برهنا دروات y égale x moins 2 هو اسيمتوت اوبليك بالانفيني. معناتها الكورب رح يكون قريب من الاسيمتوت ويطلع على الماكسيموم اللي هو البوان 0 moins 3 يعني على هيدي البوان. بده يكون قريب من الاسيمتوت ويطلع على الماكسيموم يعني الكورب رح يكون بهالشكل. هيدي اول شقفة من الكورب. الشقفة الثانية من الماكسيموم الكورب بده ينزل على موان لانفيني lorsque x tend vers 1 moins. يعني هيدا ال x égale 1 lorsque x tend vers 1 moins الكورب بده ينزل على موان لانفيني اكيد اسيمتوتيكمون على الدروات x égale 1. يعني c'est comme ça. هيك نحن بنكون خلصنا اول شقفة من التابلو دو فارياسيون. ننتقل على الشقفة الثانية. عندي lorsque x tend vers 1 plus f de x tend vers plus l'infini. مثل ما قلنا هيدا ال x égale 1 lorsque x tend vers 1 plus يعني بعد ال 1 ال f de x tend vers plus l'infini يعني الايماج رح يكونوا بالبلوس l'infini. اكيد هون اسيمتوتيكمون على الدروات x égale 1 الكورب بده ينزل على المينيموم اللي هو البوان دو 1. يعني من البلوس l'infini اسيمتوتيكمون على الدروات x égale 1 الكورب بده ينزل على المينيموم. بيرجع الكورب بده يطلع على بلوس l'infini lorsque x tend vers plus l'infini. c'est-à-dire lorsque x tend vers plus l'infini الكورب بده يطلع على بلوس l'infini. كمان بالبلوس l'infini plus l'infini عندي الدروات d'équation y égale x moins 2 هو اسيمتوت اوبليك. يعني الكورب رح يطلع على بلوس l'infini قريب من الاسيمتوت اوبليك. c'est-à-dire c'est comme ça.
Donc, c'est la courbe C. On passe à la partie 6. بهيدي البارتي بيقول لي discuter, suivant le valeur de réel m, le nombre de solutions de l'équation x2 moins 3x plus 3 sur x moins 1 égale m. discuter معناتها بدي ناقش حسب شو؟ حسب الفالور للm. شو هو اللي بدي ناقشه؟ النومبر de solutions de l'équation x2 moins 3x plus 3 sur x moins 1 égale m. هيدي l'équation n'est autre que l'équation f de x égale m. كيف بشوف النومبر de solutions de cette équation؟ حتى اشوف النومبر de solutions بشوف النومبر de points d'intersection de la courbe C اللي هو représentatif de la fonction f avec la droite y égale m. graphiquement الدروات y égale m هو دروات horizontal يعني parallèle على الأكس x prime x. هذا الدروات ممكن يقطع الكورب ب 2 بوان، ممكن par exemple ما يقطع الكورب بولا بوان. النومبر de solutions هو حسب النومبر de points d'intersection. نحن لازم ناخد كل الكا تبعو للm. بلاحظ أنا par exemple إذا الm appartient à l'intervalle moins l'infini moins 3 union 1 plus l'infini، بلاحظ أنا الدروات y égale m بيقطع الكورب ب 2 بوان. وين ما كانت الدروات y égale m، إذا كانت الm أصغر من moins 3 أو أكبر من 1، الدروات y égale m بيقطع الكورب ب 2 points. Alors on dit, dans ce cas, que l'équation f de x égale m admet deux racines distinctes. الكا الثاني إذا كانت الm بين moins 3 وال 1. إذا الm بين moins 3 وال 1، بلاحظ الدروات y égale m ما بيقطع الكورب. Alors, la droite y égale m ne coupe pas la courbe C. Dans ce cas, l'équation f de x égale m n'admet aucune racine. الكا الثالثة إذا الm égale moins 3. إذا الm égale moins 3، بلاحظ أنا الدروات بيقطع الكورب ببوان واحدة. بهيدي البوان عندي تونجنت باراليل على الأكس x بريم x. بما إنه بيقطع الكورب ببوان واحدة، يعني عندي سوليسيون واحدة. وبما إنه بهيدي البوان عندي تونجنت باراليل على الأكس x بريم x، هيدي السوليسيون رح تكون سوليسيون دوبل. Alors on dit que l'équation f de x égale m admet une racine double اللي هي x prime égale x seconde. بهيدي الكا السوليسيون double هي x prime égale x seconde égale 0. De même aussi si m égale 1، بلاحظ أنا الدروات y égale m كمان بيقطع الكورب ببوان واحدة. بهيدي البوان عندي تونجنت باراليل على الأكس x prime x. بما انه الدروات y égale m بيقطع الكورب بوان واحدة، معناتها عندي سوليسيون يونيك. بما انه بهيدي البوان عندي تونجنت باراليل على الاكس x بريم x، هيدي السوليسيون بتكون سوليسيون دوبل. C'est-à-dire l'équation f de x égale m admet dans ce cas une racine double هي x prime égale x seconde. حتى اعرف انا قديش هيدي الراسين دوبل، بروح بشوف قديش الراسين، هيدي الراسين x prime égale x seconde égale 2. هيك نحن بنكون خلصنا من هيدي البارتي. On passe à la partie 7. بهيدي البارتي بيعطيني دروات d prime عنده équation y égale x moins 3. بيطلب مني déterminer le coordonnées de points d'intersection A de la droite d prime et de la courbe C. حتى اجيب الانترسكسيون بين الدروات والكورب بحل الايكواسيون f de x égale y. لأن نحن بنعرف l'abscisse de point d'intersection A de la courbe C avec la droite d' هو السوليسيون de l'équation f de x égale y. يعني حتى اجيب انا الابسيس للبوينت d'intersection بحل الايكواسيون f de x égale y. Cette équation est équivalente à x2 moins 3x plus 3 على x moins 1 اللي هي expression de f de x égale x moins 3 اللي هي ال y. هيدي الايكواسيون حتى حلها بعمل produit de moyenne égale produits extrêmes. بعمل développement بصير عندي x2 moins x moins 3x plus 3 égale x2 moins 3x plus 3. بجيبهم كلهم لقبل الإيجال بيطلع عندي x égale 0. السوليسيون لهيدي الإيكواسيون هو الأبسيس للبوينت d'intersection A، c'est-à-dire
x de a égale 0. بعد ما طلع انا الابسيس للA، كمان الA موجودة على الدروات، هطلع لها الاوردوني. بما انه الA هي بوان دو لا دروات دي بريم، معناتها الكوردوني للA فيريفي l'équation de la droite des primes، يعني y de a égale x de a moins 3. بحط محل ال x de a 0، تطلع عندي ال y de a c'est égal moins 3. C'est-à-dire le point d'intersection عندها coordonnées 0 moins 3. الابسيس طلعته 0 والاوردوني moins 3. بالبارتي B بيطلب مني tracer la droite des primes et résoudre graphiquement l'inéquation x2 moins 3 x plus 3 sur x moins 1 plus p2 égale à x moins 3. بداية حتى ارسم الدروات دي بريم لازم يكون معي 2 بوان موجودين على هيدي الدروات. انا معي بوان وحده هي البوان A. البوان A عندها كوردوني 0 moins 3، ولكن بوان وحده حتى ارسم الدروات ما بتكفي. لهيك نحن بنرجع بناخذ الايكواسيون تبعت الدروات دي بريم وبنجيب بوان تاني. كيف بنجيب بوان تاني؟ باخذ فالور للاكس وبطلع الفالور للاي كوريسبوندون، بس اكيد بدي اخذ الاكس غير الزيرو. Par exemple pour x égale 3 بيطلع عندي ال y égale 3 moins 3 يعني 0. صار عندي 2 بوان موجودين على الدروات دي بريم، هن le point A de coordonnées 0 moins 3 وال point الثاني اللي هي de coordonnées 3 0. بحط هدول ال 2 بوان على الريبير وبرسم الدروات دي بريم. Alors c'est la droite des primes اللي عنده équation y égale x moins 3. هلا انا كان فيني اسمه بطريقه ثانيه، بما انه الدروات دي بريم عنده نفس البونت تبع الدروات دي اللي هو الاسيمتوت اوبليك، يعني هو باراليل عليه. كان فيني انا اكتفي ببوان وحده وارسم منها دروات باراليل على الدروات دي، بيطلع عندي الدروات دي بريم. بعد ما ارسم الدروات دي بريم بيطلب مني ريزودر سيت انيكواسيون جرافيكمون. هيدي الانيكواسيون اللي هي x2 moins 3 x plus 3 على x moins 1 plus p2 égale à x moins 3 c'est équivalent à f de x، هيدي الاكسبريسيون تبعت ال f de x plus p2 égale à x moins 3. جرافيكمون ال f de x plus p2 égale à x moins 3 هيدا بيعني الكورب لازم يكون تحت الدروات d'équation y égale x moins 3 اللي هي الدروات دي بريم. Alors f de x plus p2 égale à x moins 3 جرافيكمون بيعني انه الكورب تحت الدروات دي بريم. بتطلع انا هيدي الدروات دي بريم، وين في عندي بارتي من الكورب تحت الدروات دي بريم؟ ما عندي انا غير هيدي البارتي. هيدي البارتي حتى حل الانيكواسيون بدي اشوف انا لو فالور دي اكس كوريسبوندون. هيدي البارتي هي تحت الدروات دي بريم pour les valeurs de x qui sont compris entre 0 et 1. Alors on dit que f de x plus p2 égale à x moins 3 si et seulement si x appartient à l'intervalle 0-1. أكيد عند ال 1 بما إنه ال 1 برات الدومين ديفينيسيون على طول أوفر، عند الزيرو بتكون فيرمي لأن في عندي إيجاليتي. نرجع بنعيد حتى تكون ال f de x plus p2 égale à x moins 3 لازم يكون الكورب تحت الدروات اللي عندها إيكواسيون y égale x moins 3 اللي هي الدروات دي بريم. بلاحظ أنا عندي شقفة واحدة من الكورب تحت الدروات. الفالور للإكس كوريسبوندون هن بين الزيرو والأن. معناتها السوليسيون لهيدي الانيكواسيون هو الانترفال 0 1. عند الأن على طول أوفر لأن الأن ما موجودة بالدومين ديفينيسيون، ما فيها إكس تكون إيجال 1. وعند الزيرو بسكر الانترفال لأن في عندي إيجاليتي. هيك نحن بنكون خلصنا هيدا الإكزرسيس. ميرسي pour votre attention.